Êvara we bixêr, Xwedê we pîroz bike, Xwedê quwetê bi we de. Em kê her roj Încîlê bixwînin. Încîl Mette, Mette bi xwe ya zimî şikir, piştî Mesîh royê sêrabî ezmana, fe ji wê şûn de ortax Mette ya zimî dikir. Piştî Mesîh bi heft sala Mette hat ya zimî şikir hev Încîla, Încîl Mette. Em kê jî Îshahê heşte de bixwînin, beşê heşte de, ayetê 23 de heta Heta 27. Femke bibînin hero çû behr û asîfe û ba û yanî vê tişna giştek çû gul Mesîh dikirin. Yanî Mesîh bes hana dikir, hana dikir, şûrik dikir. Yanî ey tiştek ji Mesîh de fe ya mucîzeke çêba, ya tehareke çêba, ya behreke biskin, ya mûce digênde, ya asîfe. Yanî Herekateke tanê ji Mesîh dixwaze, şûreke tanê. Famke bixwînin ji ayetê 23 de Summa rekebe el-qaribe ve tebeahu telamîzehu. Li sefînê niştin û şagirtê Mesîh telamîz hatin dûgên diketin ketin sefînê. وإذا عاصفة شديدة قد هبت على البحيرة حتى كادت المياه أن تبتلع القاربة وكان هو نائما. Bi rê ve diçûn bi sefîneyê gihiştin orta behrê û dîtin ino sefîneyekê biqulibe ji dextê bê asîfe çê bibe yanî bi xwe asîfe û asîfe jî bo bo pir mekin çê dibe û piştî bo çê bî fe behr mûcê dixwe bilind dibin û sefîne jî of dikevî of dikevî fe yekê biqulibe yekê bin dihere. فأسرع التلاميذ إليه يوقظونه قائلين. شاگرد مسیح تلاميذ بعضین جا مسیح گندش خو را کن لانو مسیح دخو دو بیت سفینه دو گندش خو را دکن یا سید نجینا ورا گوتن یعنی راب مخلاص کن اننا نهلكو لانو عمي هلاك تبن انو عمي بندو دارم که بمرن دار وانو. فقال لهم لماذا أنتم خائفون يا قليلي الإيمان؟ گو ترسينا يا قليل الإيمان يعني اد إيمان خو باوريت خو ضعيف وانو كي. ثم نهض وزجر الرياح والبحر فساد هدوء تام. رو بسرخو حركاتك را بحر وعاصفة و هر تشتك چه بي و موجنات بحر قطش سكناندن يعني قطش باشه. اکید تلاميذا چی شملت را حوال داد در وانوکی و هم دبینن دو آیت 27 داد به فتعجب الناس وقالوا ترى من هذا حتى ان الرياح والبحر يطيعانه. و هوا کیه؟ يعني ملت عجبه خواه لینا گو هوا کیه وی بحر و با گشتک گل گنده ده که هوا کیه؟ يعني همزانون خوده وانو کیه؟ خدا دل باران لیکه خدا دل با بسکنه خدا دل موجه بحره بلند ببه که دستی خدا. طيب هوا کیه وی و تشتی گیه دکه؟ يعني اد یهودی عجبه خواه لینون فهمجی اصحاح دیوار هم دخوینه هم دبینن. مسیح گود گو خدا مده و کاری بوارو دکه به تلمیزت خارا. معنی هاونا هارن نوف ملت و تبشیر کن سر مسیح. حاول دن مسیح جی سلطان دا گندیا حتی کنه بن بنوی یسوع المسیح معجزات جی چه کن حتی وارن ایمان کن. نه به شیر نه به حربه بل به معجزة. فيسوع المسيح پرشتا حز که وات حق گناه تا دون لسر صلیب فقط دلی تا دخوز اگر تا دلی خوش مسیح رو وکر در با سبب و دلی تا عجر بکه و تا حیاتک پر خوش لسر عرضه تا بعیشه. خدا بخوازه برای راستی بشیمه بکه اگر مسیح به بشیمه مسیح بکه مسیح دبت چش خدا بخوازه بنوی من از تعدم بخوازه و ته ببینه. ساعت و خوش.